اللہ اکبر کبیرہ کہندی گل پیا کریں دا لجپال حسین فرمائے عباس جی آقا اج 2 محرم جی سونا اج 2 محرم ہے فرمائے نے لاڈے خیمے لاڈے تمو بنا اتائی پردہ جو محمد اولاد پردہ خواتین پردہ انتظام فرما اللہ اکبر مکہ دا نام گر گیا جتھا ملک وفادی حد مکدی سنے حسن وفادار عباس جیسا نہ آئے نہ قیامت تک آ سکتے فرمائے نے جتھا ملک وفادی حد مکدی دینا غازی دا آغاز منوا دیا رب دے رستم تو پیو باغو لڑن دراز تیرے پر شہباز دے کٹ گئے ہن کی بن پر دے پرواز تو ملکائے جنت آدھی ہائی شادی نسل دا غازی دا نعرہ رسالت نعرہ حیدری مہمان المدینہ استقبال بڑی محبت نال کرو نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حضرت علامہ مولانا قاری محمد رفیق باروی صاحب بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين سبحان اللہ سبحان اللہ والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين آمنت بالله صدق الله العظيم قال النبي صلى الله عليه وسلم اللهم آت الحسين صبرا وأجرا أو كما قال عليه الصلاة والسلام اللهم إني أحب الحسن والحسين فأحبهما وأحب من يحبهما أو كما قال عليه الصلاة والسلام وصدق رسوله
النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود و سلام بآواز بلند. اللہ جے کو بولن کی قوت بخشیے، ذوق نال محبت نال اونچی آواز نال درود و سلام. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ. اونچا پڑھو تاکہ میں نہ کھڑا کر گیا. الصلاۃ والسلام علیک یا نور اللہ وعلی آلک واصحابک یا جد الحسن والحسین. قصہ کربلا ہے، کرامت حسین کی امت پہ بس صدا ہے، امامت حسین کی. زندہ شہید ہوتے ہیں نیزے کی نوک پر، ثابت یہ کر گئی ہے تلاوت حسین کی. زندہ شہید ہوتے، زندہ شہید ہوتے ہیں نیزے کی نوک پر، ثابت یہ کر گئی ہے تلاوت حسین کی. اور شہادت پہ جس کو ناز ہے وہ ہے فقط حسین. شہادت کو جس پہ ناز ہے وہ ہے فقط حسین. شہادت یہ دے رہی ہے شہادت حسین کی. اور جس دل میں موج زن ہے محبت حسین، جس دل میں موج زن ہے، جس دل میں موج زن ہے محبت حسین کی، اس کو نصیب ہوگی زیارت حسین کی. اور ہر ایک کو ناز نمازیں تیری ناز دا ساز حسین. سر نہیں جھک دے کہیں ظلم آگو، راز دا راز حسین. کوئی نام میں اودی مرضی بے نیاز دا ناز حسین. سجا رامش خالی ٹکراہیں
بڑی اصل نماز حسین زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد دعائیں چاہ کے تاجدار ختم نبوت زندہ باد ہر ایک کو ناز نمازیں تھے کیا بات تیری ناز دا ساتھ حسین نے سر نہیں جھک دے کہیں ظلم اگو ای راز دا راز حسین کوئی نام نے اونی مرضی بے نیاز دا ناز حسین سجادامش خالی ٹکرائیں بڑی اصل نماز حسین حسین زندہ باد تیرا نام زندہ باد ہر صبح زندہ باد ہر شام زندہ باد اپنے لہو دے نال کربل دی ریت تے لکھ دیتے تا ابد اسلام زندہ باد حمد و صلاۃ کے بعد انتہائی قابل سب احترام غلامان مصطفیٰ محبین صحابہ و محبین آل مصطفیٰ اللہ تعالیٰ یہ محفل قبول فرماوے انجمن غلامان مصطفیٰ نے اس سالانہ محفل دا انعقاد فرمائے جنہ جوانہ دامیں درہمیں قدمیں سخن حصہ ملائے اللہ سب دا حصہ قبول فرمائے آمین اللہ میری توالی حاضری قبول فرمائے عزیزم عابد حسین صاحب نے پھول تے حکم فرمایا میں دعا پنڈا اللہ تعالیٰ انہ دی والدہ مرحومہ دی مغفرت فرماوے اللہ تعالیٰ میرے بزرگ دوست جناب مہر فدا حسین سیال صاحب کو صحت والی لمبی زندگی عطا فرماوے این چک نمبر 1 گلزار دے جتنے غلامان مصطفیٰ ہو اللہ سب دیاں جائز حاجات پورا فرماوے غلامان مصطفیٰ یہ ذکر شہداء کربلا علیہ السلام دی بابرکت محفل پہلے ترجمہ آیا مقدسہ دا توالی توجہ ہوگی تو میں اگلی گل کرے سا اچھا بولو سبحان اللہ یا ایوہ الذین آمنوا اے ایمان والو استعینوا بالصبر والصلاۃ اے ایمان والو مدد حاصل کرو صبر اور نماز کریں اللہ تعالیٰ ایمان والے کو خاص الخاص مخصوص انداز خطاب فرمائے آئے ایمان مدد حاصل کرو صبر اور نماز کریں ان سوچن کی بات ہے نہ صبر اللہ ہے نہ نماز اللہ نماز بھی غیر اللہ صبر بھی غیر اللہ اللہ فرمائے انہیں کریں مدد حاصل کرو ہون مولوی صاحب لا فتوہ کہیں دے اتنے سے رب نے فرمائے ایمان والے کو اللہ فرمائے ایمان والے کو نماز کرنے بھی مدد حاصل کرو صبر کرنے بھی مدد حاصل کرو معلوم کیا ہوں دے نماز بھی غیر اللہ ہے صبر بھی غیر اللہ ہے مگر صبر دے بیچ توجہ فرماؤ نہ رب بستے نہ مناس دے بیچ بستے اگر اے مدد کر سکتے ہیں جے دے بیچ مصطفیٰ بستے ہیں بیچ خدا بستے وہ مدد کیوں نہیں کر سکتے غلامان مصطفیٰ معلوم کیا ہوندے ایمان والے دا مسلک بھی حق ہے مذہب بھی حق ہے سارا عقیدہ ہی سچا ہے ساری بات ہی سچی ہے سارا اعلان ہی سچا ہے رب دا قرآن ہی سچا ہے محمد دا سچا ہے
آج ایمان والو اللہ خطاب ایمان والے کو فرمائے مدد حاصل کرو صبر اور نماز کریں اللہ اکبر توجہ فرماؤ صبر اور نماز کریں صبر نماز کریں اگلی گل اللہ فرمائے مولا تو کتھا رہ دیں اللہ فرمائے ان اللہ مع الصابرین میں صابرین دینا سبحان اللہ سبحان اللہ میں صابرین دینا مولا جنہیں ساری زندگی متھے کا سائیں چار انگل دے محراب کھائیں کئی سال خارج ملت دے دین دی تبلیغ دیا بولو تا صحیح مولا گھر ملت دے کئی سال بال آئیں بال نہ سنان دے ہم جو کون پیان دے باہر دا فر دے یا گھر دا فر دے گھر لدھے کہے نہیں انہاں نمازیں دی تبلیغ کی دیئے نمازہ پڑھیں نمازہ پڑھائیں مولا تائیں فرمائے ماں صابرین دے اللہ یہ دیرے نماز دی ہنو کہے پاسے بیسا جاگ دے بیٹھے ہو سبحان اللہ ہاتھ جاگ یا سبحان اللہ غلامان مصطفیٰ آج ایمان والو مدد حاصل کرو صبر ہو نماز کریں میں صابرین دے نال یہ تھی کیا وجہ علماء فرمائے اللہ صابرین دے نال کیوں ہے نماز ظاہری کیفیت ہے نماز واسطے ارادہ بنائے ہوئے اٹھے طہارت کی تھی وضو کی تھے پتہ لگتا پائے وضو پڑے دا بولو تو صحیح پتہ لگ میں دے پھیرے کنے شروع تھے یا تیرے اور نیندر تو سچ گیا لاؤ جا پتہ لگ میں دے پھیرے کنے یا چہرے کنے یہ پہلے ہاتھ دھوتے یا پیر دھوتے منہ دھوتے یا پیر دھوتے توجہ فرماؤ پتہ لگ میں دے یہ وضو بنائے جی ہاں وضو ہو گئے جی ہاں نماز دا ٹائم ہاں تکبیر تحریمہ پڑھیے پتہ لگ گئے قیام میں چاہ رکوع میں چاہ سجود میں چاہ تشہد میں چاہ پتہ لگ گئے نماز بیٹھا پڑھ دے توجہ فرماؤ نماز پہ پڑھ دے صبر ایسی کیفیت نہ ہے سوائے خدا دے کبھی اجاڑ دے کوئی نہیں قاری غلام شبیر میری سے اللہ کو سلامت رکھے میں جملہ بھی پیش کرنا چاہتا اور نماز ظاہری کیفیت نہ ہے نیندے بیچ ریاکاری ہو سکتی ہے جاگ دے بیٹھے انہیں اندر ریاکاری جڑے پڑھ دے میں وہ ہلاو چاہ ریاکاری جڑا سمجھدہ ہی نہیں جو دی اہمیت کیا ہے انہیں پڑھنی کیڑی خدا دے جانے ہی آئے دی جانے حسنین دا نانا سارا یہ مسئلہ کا نہیں سارا یہ مذہب نہیں سارا یہ عقیدہ نہیں رب دی قسم نماز وہ اہم فریضہ ہے اہم فریضہ تو نماز رسول جنہیں واسطے جنت ٹکٹ پہلے موجود ہے آخر دم تک نہ نماز چھوڑیے نہ قرآن کی تلاوت چھوڑیے جاگ کے بولو سبحان اللہ نماز عظمت والی عبادت ہے یہ اندر ریاکاری ہو سکتی ہے چونکہ پڑھنے کرنے پتہ لگ دے قیام میں رکوع سجود ہے یہ ریاکاری ہو سکتی ہے صبر ایسی کیفیت ایسی عظمت والی عبادت ہے یہ اندرونی کیفیت ہے پتہ نہیں لگتا کتنے درد پچائی گئے پہلے یہ سوات علاقے کے اندر ایک کے گھر دے 15 افراد پانی دے ظالمانہ لہرہ دی نظر تھی گئے کہیں مدد نہیں کی تھی کہیں مدد نہیں کی تھی کہیں جیتے پانی لبدا نہ کہیں پانی دے بیچ بڑھ گئے کہیں جیتے پانی لبدا نہیں کوئی پانی دے بیچ بڑھ گئے کہیں مدد نہیں کی تھی اللہ اکبر انہیں کرے پوچھ دیکھو جہاں 15 ہی کے گھر دے لگ گئے تو سا جی دے کی مدد ہو تو انہیں لمحات گزر دے کی میں پہن جنہیں جا رو ہنجو سوکھ گئے سوکھ گئے ہنجو نہیں آدیا سوکھ گئے کیفیت عجیب بن گئی ہے توجہ فرماؤ میں آگا اس صبر دا دامن مضبوطی نال تھامی بیٹھے اس بات انہوں نے پتہ رب فرمائے صبر دے دے پلے ہوں دے رب انہاں دے رلے ہوں دے صبر اندرونی کیفیت نہ ہے اس واسطے اللہ فرمائے میں صابرین دے نالا صبر اندرونی کیفیت ہے رب فرمائے میں ہی بیچ بس انہو علیم بذات الصدور ذرا گردن جھکاؤ میں تو اندر پیا وستا اللہ فرمائے میں صابرین دے نالا پیا ان میں قرآن کرنے پوچھتا صابرین دے نشان ہے کیا
सुभान अल्लाह साबिरीन की अलामात क्या है कुरान में बताया सुनो अल्लाह का कुरान सूरत रात 12 सुभान अल्लाह मैं करे पहले बड़ी सोहनी तिलावत फरमाई अल्लाह मजीद सोज साथ आवाज कहने में इरफान बरकत अता फरमाए आमीन आमीन और इरादा हो बता रहा हूं सुभान अल्लाह अल्लाहु अकबर कबीरा सूरतुर रात 13वां पारा मेरे पाक रब दी जात फरमाया वल्लज़ीना सबरू बतिगा ईमान की सलाम मेरा कलेजा ही ठर गया भाई के लोग नाता दे शेरां ते खुश थे न वदी अजमत को सलाम है तू सब कुरान ते खुश थे हो सच्ची किताब है जालिकल किताब ला रैब फी में ते शक ही कोई शायद लिखे कि पता कितनी कमियां कोताहियां हैं पढ़न वाले अंदर कितना मेरे अंदर कमियां कोताहियां लेकिन ला रैब किताब है जिदे विच कोई कमी अल्लाह ते सही मिल गया सुभान अल्लाहु अकबर कबीरा सुनो लदा कुरान गल मुक्की कहनी मेरे पाक रब दी जात ने निशानियां बयान फरमाइयां रब दी जात फरमाए जेड़े साबिर होंदे ओ दिखावा नहीं करेंदे मैं रब दी पाक जात वास्ते उन्हें दी सारी तवज्जो होंदी है मैं को राजी करना चाहन इब्तिगा वजह रब्बिहिम ओ चाहन मैं अल्लाह दी पाक जात तक उन्हें दी रजा पहुंच बने उन्हें दी रजा दे अंदर मेरी रजा के अंदर उन्होंने रजा शामिल थी वने मेरे पाक रब दी जात फरमाए और साबिर बेनमाज नहीं होंगे फरमाया वअक़ामुस्सलाह सुभान अल्लाह मेरे अल्लाह फरमाए साबिर नमाजी होंगे मौला बई निशानी अल्लाह दी जात फरमाए वअनफक़ू मिम्मा रज़क़नाहुम ए मेरा बंदा जेड़ा साबिर होंगे नमाजी होंगे सखी होंगे नमाजी बखील नहीं होंदा साबिर बखील नहीं होंदा साबिर नमाजी साबिर सखी अल्लाह दी जात फरमाए सिर्रा बादानिया कई वेले ऐलान करके देंदे कई वेले चुप करके देंदे तवज्जो फरमाओ अल्लाह दी पाक जात फरमाए कदे बुराई दा बदला बुराई नहीं देंदा हमेशा बुराई दा बदला अच्छाई देंदा अल्लाह फरमाए इन्ना लोगों वास्ते मैं जन्नत दा वादा फरमाए मेरे पाक रब दा कलाम है बे मकाम ते रब दी जात फरमाए सिर्फ वादा नहीं तवज्जो होवे तो मैं पेश क्या करेगा अल्लाह दी जात फरमाए व तिलकल जन्नह अल्लती नूरिसु मिन इबादिना मन काना तक़ी चलो कुछ बोलेंगे तो हाथ उठा के सुभान अल्लाह हमारे सरों को हाथ उठाने का मकसद क्या है मगर तोर आने का मकसद क्या बात इबादत वास्ते आए थे पैर गवाही दे सर मैं के हाथ उठे से एक गवाही क्या बात सुभान अल्लाह जिਵੇਂ तेरे पैर गवाही दे सन हाथ तेरे भी गवाही दे सन अल यौम नख्तिम अला अफवाहिहिम वतुकल्लिमुना अयदीहिम वतशहदु अर्जुलुहुम बिमा कानू यक्सिबून जिदे पैर गए वही गवाही दे सन जिदे हाथ उठे गवाही दे सन सुभान अल्लाह अल्लाह फरमाए मैं सिर्फ उनको जन्नत के वादे नहीं कीते जरा सब्र करें दे नमाज पढ़ दे सखावत करें दे अल्लाह फरमाए मैं उनको जन्नत दा
سبحان اللہ میرے وہ محبوب بدن جنہ کو میں اپنی جنت وارث بنا اللہ اکبر کبیرہ جنت انہی وراثت ہے اللہ اکبر انہیں نال یاری لا جنت جنتی وراثت ہے انہیں نال پیار کر جنت جنتی وراثت ہے اللہ اکبر کبیرہ ایڈے سخین ایڈے عظمت والن اللہ اکبر کبیرہ سخی ایڈے نمازی ایڈے حاجی ایڈے ہمیں قربان نوا ہاں نیک تے سالے دے لنگر پکا ہوئے آپ نہیں کھاندے سائل سوال چکرنے اٹھا کے دیں دے خدائی راضی ہوندے مصطفیٰ راضی ملائی اللہ مورا مہی پاسے تزمین لمبی کوئی نہیں کرنے جو میرے سامنے مضمون ہے وہ پیش کرنے سن رب دا قرآن سخیاں دی نشانی ہے جنہ کو رب دی ذات نے جنت بارس بنائے انہ دی نشانی فرمایا وَيُطْعِمُونَ عَلَى حُبِّ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا سلامت رہو اللہ تک سلامت رکھے میں تا کچھ آٹھ کا مریض بھی ہاں میں سمجھے رات دی محفلے احباب پتر نیندروں سے سون سکتے کوئی نہ میں کو لگتا ہی نہیں تو ساں ایڈے ذوق والے لوگوں جو میں کو باسی نہ کرنے سو محبت ہی بات ہے نہ تھی قرآن نال پیار سبحان اللہ لکھا مبارک ہوں سنو اللہ دا قرآن میرے پاک رب دی ذات نے انہیں جان نشانیاں بیان فرمائیاں جیرے سخیوں نے خود نہیں کھاندے میرے منگتے کو کھوے من میرے بندے کو کھوے من نہ کئی نال تما نہ کوئی لالچ میں اللہ دی رضا شرمے لے حال واللہ انہیں دے واسطے انعام اللہ فرمائے ایک دا نہیں میں وعدہ فرمائے جنات عدن سبحان اللہ يدخلونها ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم والملائكة يدخلون عليهم من كل باب تسے بول مشرک اللہ تو سبحان سارے مل کے کہو سبحان اللہ آباد رہو میرے پاک رب دی ذات فرمائے انہاں نال سخیاں نال صابرین نال نمازیں نال میں وعدہ فرمائے کیڑے کیڑے لوگ اللہ دی ذات فرمائے انہیں نے کیا کہنے میرے امہ یہ نشانہ امہ دے اندر موجود ہیں ابے چ موجود ہیں اولاد چ موجود ہیں بیوی چ موجود ہیں جلے میں نگاہ کیتی ہے کائنات کے اندر ایک کو گھرانہ نظر آئے وہ کیڑا گھرانہ جہدی ترجمانی اعلیٰ حضرت کی زبانی فرمائے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا ہر مل کے پڑھو تو ہے عین مل کے تو ہے عین نور تیرا سب گھرانہ نور مل کے پڑھئے تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ تو ہے عین نور عین نور
حسینی پڑھے حسینی تو ہے عین نور تیرا شب گھرانہ تو عین کنور کیا بات رضا اس زمانستان کرم کی زہرا ہے کلی جس میں حسین اور حسن پھول تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا شب جڑی دھرتی وچ آپ نے ہن حج ادا کیتے 8 ذوالحجہ کو احرام بد کے منائے جائیں ہوں 8 ذوالحجہ کو 61 ہجری میرا مرشد حسین احرام کھلن پیا امیدی باتاں تمید مکے کہنا میرا گھنٹہ بھئی آبے سے فرمائے تھوڑا جہاں صرف ذکر اہل بیت اللہ وجہ سبحان اللہ میرے مرشد حسین نے 8 دی سویرے تیاری بدی احرام کھولن دا ارادہ فرمائے عبداللہ بن عباس روکن والے عبداللہ بن عمر روکن والے عبداللہ بن زبیر روکن والے اللہ اکبر کبیرہ لجپار حسین کل 9 ذوالحجہ خطبہ حج آپ پڑھو نماز آپ پڑھو لجپار حسین فرمائے تسا احرام بچاؤ میں محمد بچرا اسلام بچاؤ اللہ اکبر کبیرہ توجہ فرماؤ مدینے کنے ٹریا گلیاں مدینے دیا روڈیاں کڑیاں میرے میرے مکے کنے چلیا مکے دیا گلیاں روڈیاں کڑیاں اللہ اکبر کبیرہ توجہ فرماؤ حسین کتنا پیاوے میں آج کیڑی تاریخ ہے آج 2 محرم الحرام توجہ اور 2 دی آگو قربان نما توجہ فرماؤ آگو 2 دی رات 2 دن گزریا حسین نے سفر جاری 8 ذوالحجہ کرنے چلے مکے کرنے 2 محرم پہنچے دھرتی کربلا دوتے آپ اللہ اکبر کبیرہ جنہیں بلے پہنچن آپ نے نکھے سواری ٹرتی نہیں کھڑ گئی ہے لجپار حسین فرمائے عباس ایک گھوڑا تھک پہ پیا کھننا پیا نہیں ٹریا فرمائے یہی تھک گئے پیا کھننا وہی نہیں چلیا 9 سواریاں حسین تبدیل کی دن سواری نہیں چلی حسین فرمائے عباس کیا کا فرمائے ذرا مٹی کو چاوا میں سیکھا دیکھا مٹی کے لیے جلے مٹی چاہے شام پاک نال حسین جس پر لائیے نک نال لائیے خوشبو اپنے خون دی آئیے اللہ اکبر کبیرہ لجپار حسین فرمائے وفادارہ جی آقا میں نے جڑی مٹی چاہے میں کو لگ دے یا مٹی میرے جسم دی مٹی نال پئی مل دیئے میں کو خوشبو پیاں دیئے اپنے جسم دی پرچھا نال دی وستی کنے ایجادنا کیا ہے کہیں کہ کرب و پلا ہے کہیں کہ نینوا ہے حسین فرمائے عباس لاڈ خیمے ایہا ساری بسامت دی جا اللہ اکبر کبیرہ چونکہ ٹین تھوڑا انہیں مطابق پیا چیدہ چیدہ بات عرض کرنا یہاں جا ساڑھے ان دھرتی دے بسامن دیئے ہاں محمد دین دے رنگ لامن دیئے اللہ اکبر کبیرہ اور ام سلمہ پاک نبی دی پاک زوجہ میری اممہ تاری اممہ فرمائے تیرے میرے دہدو سلے تھئیے اللہ اکبر کبیرہ میرے پیٹ کے اندر عجیب کیفیت تھئیے باہر بیندیاں اندر آندیاں مٹی چیندیاں میں کوئی علمہ جو حسین شام دے سفر سے ہے حضور میں کو مٹی دے فرمایا ہاں ام سلمہ جب ریوار مٹی کو
خون بنوے سی بڑے حسین کی شہادت دن ہو سی اللہ اکبر کبیرہ اور او مٹی اے مٹی اور رلدیاں پوین مٹیاں اللہ اکبر کبیرہ کہیں دی گل پیا کریں نا لجپال حسین فرمائے عباس جی آقا اج 2 محرم جی سونا اج 2 محرم ہے فرمائے نے لا دے خیمے لا دے تمو بنا اتائی پردہ کہ محمد اولاد پرددار پرددار خواتین پردہ انتظام فرما اللہ اکبر مکہ دا نام گر گیا جتھا ملک وفادی حد مکدی سنے حسن وفادار عباس جیسا نہ آئے نہ قیامت تک آ سکتے فرمائے نے جتھا ملک وفادی حد مکدی دینا غازی دا آغاز من وادیا رب دے رستم تو پیو باغو لڑن دراز تیرے پر شہباز دے کٹ گئے ہن کی بن پر دے پرواز تو ملکائے جنت آدھی ہائی شادی نسل دا غازی اللہ اکبر توجہ فرماؤ سنو میں صاحب پیار کریں نا تو غور نال کچھ دیر سماعت فرماؤ میں کس غازی دا نا گھن گیا کہیں در نا گھن گیا اللہ اکبر کبیرہ ایڈا جرارہ ایڈا شاہکارہ ایڈا شہنشاہہ میں ہوں دے نا ذکر پیا کریں نا توجہ فرماؤ چونکہ جائیں جب مر کرنے شہادت توڑی حسین نال وفا کی دیئے دین وفا دا ایدی وفا کو دیکھ پیرامی نال ایمیں وفا کر ایمیں عباس کی تھی حسین نال وفا کی تھی تو ہی وفادار بن مطلب پرست نہ بن حسینی بن حسین ورگا اپنا سونا کردار بنا حسینی بن ان گھرانے جیسا کردار بنا حسینی بن اللہ اکبر میں پیار کرنا سونا حسین ہے نور نبوت دا عباس علی دا نورے ملک الموت کو پردہ عباس نظر منظور جیدی اکھ دی شفق تو چرخ تو بدن کھانا دے تیورے کیوں رت روگا بیمار سید جے جنگ لڑتا وجور عباس خیمیلہ اللہ گواہ مدینے کنے روانہ تھے قیموں تا روان دی پردہ بے سارا ٹائم چاہیدہ مگر سنو غلامان مصطفیٰ مدینے کنے چلے الامان والحفیظ عباس کھڑا دے بیکو حضور دا گھرانہ سمیں عباس جاگ دے رات کو سمیں عباس جاگ دے سبحان اللہ سبحان اللہ ایسی وفادہ ثبوت دیتا جاگ دیاں جاگ دیاں جاگ دیاں ایڈا جاگ دیا جوان اکھاں کھڑ گئیاں جڑوے دیکھے نا چہرہ حسین لجپال دا اللہ اکبر کبیرہ آپ دے چہرے پہ نگاہ پومینا تھکاوٹ دور تھی ونیا نیند بھی ضرورت مک ونیا میں حسین دی عظمت دا جملہ پہ پیش کرے نا اللہ اکبر کبیرہ ارے جہدہ چہرہ دیکھ کر آئیں کہیں کو شکور مل دے کو حسین حضرت حسین حدن نبی کو چہرہ دے دیا حسین دا ثبوت مل رہا حسین رو پوے نبی رو پوے حسین ہسے نبی ہسے حسین خوش نبی خوش اللہ اکبر کبیرہ نئی ضرورت یزیدہ کو دلیلہ دیمن دی ہکی قرآن دی دلیل کافی ہے کتا خدا تے مصطفیٰ راضین اللہ اکبر او فیلو عمل کر حسین کی رضا وچ مصطفیٰ کی رضا حسین کی رضا وچ خدا کی رضا یاد رکھنا میں آپ نہیں بیٹھا تھا پہلے قرآن کی آیت سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ قرآن آیت سنو بات کرا ڈر کا سبحان اللہ سبحان اللہ واہ واہ حسین سارا عقیدہ ہا عقیدہ ہے عقیدہ راست واہ واہ حسین جنہیں تو ساتھ کپڑے دل لکھو یا حسین علیہ السلام کپڑے دل لکھ کریں اور پھرو واشرو میں جبن اللہ اکبر نیسن دفعیں پھرو کاندی کرو کہنے کہنے مقام تے بیسن
تیرا جسم پاک ہو سی فلید ہو سی لکھا کر یا حسین حسین کی محبت ہی میں ہوندی بولو تو حسین کی محبت ہے تیرا لباس پاک تیرا جسم پاک اور عبادت کر نماز پڑھ قرآن پڑھ تلاوت کر اللہ اکبر توجہ فرما میں پیار کرنا سونے ہو حسینی بن دوں میں پڑھتا رہنا نبی کے غلاموں تارے ذوق واسطے میں نے قرآن اللہ دی سچی کتاب فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وأعد لهم عذابا مہینا پڑھائیں دی ترجمانی اپنی زبان کے اندر ٹکڑا رسول دا ٹکڑا حسین دا رتبہ کدی بطور تو پوچھنا حسین دا نیزے تے چار آپ نو دشمن حیران سی نیزے تے چار آپ نو دشمن حیران سی خبریں قرآن کتے گنا حسین دا اللہ اکبر درد مندو حسینیوں اس شیر کے توجہ فرماؤ کتنا بڑا درد پیا پیش کریں نا اکبر دا اس حوصلے نو داد دے بیندہ خلیل سی اس حوصلے نو داد دے بیندہ خلیل سی اکبر دا چاہ کے لاشا اٹھنا حسین سوکھا تھا نہیں پتران دے ویرامان دے لاشے جنیاں شہدر حسین عباس دا لاشا حسن دا لاشا قاسم دا لاشا اللہ اکبر توجہ فرماؤ عباس دا لاشا عبداللہ دا لاشا عبید اللہ دا لاشا میں قربان نما کڑی کڑی کا لاش کرا لاشے چہندہ رہے اوہی وقت ہے شہید پتر حسین جائے کربل والے میدان ایک قاسم پترہا شہریاں والا دوجا شہریاں دا سلطان قاسم دی لاش نو ان چارا جیوے کاری جائے قرآن اکبر کو چینے جھوکت کمر گئی پیو اٹھڑا پتر جوان اللہ اکبر کبیرہ اکبر دے چینے جھوکت کمر گئی میں ایک مقام تے پردہ پیام جرہ میں شیر پڑے تو آپ کو عرض پیا کرنا سماعت فرماؤ چھٹی کمر گئی پیو مادی میں ایک مقام تے پڑیا بزرگ اٹھی کھڑے میرا جوان پتر مر گیا ایک کو حاسی وہ مر گیا اور دنیا چھوڑ دیا اٹھی کھڑے نگاہاں موک گیا ہن بس دھونڈائی ادھے کاری صاحبہ ان آنکھ مکے دید بینی پیو مادی جہنگا مر بننے پتر جوانے جہنگی موت اٹھے تھی خرچ بنے اونڈی شادی دا سامان بدا جھندا وچ کربل دے کل صابر دا سلطان جہنگی موت تے ملک الموت آکھے تیڑ اکبر دا اللہ اکبر کبیر توجہ فرما ایک در طریقے نہیں حسین نے اللہ اکبر میں آتا 71 دی قربانی ایک پاس ہے علی اکبر دی جوانی اپنے غلامہ کنے پوچھے اپنے شہزادے کنے پوچھے یہ جملہ ہی اپنے دل دی تخت دے لکھی وجہ ہے 18 19 یا 22 یہ افرادن آل ہے
باقی سارے یا صحابہ ہیں یا صحابہ دی آل. سبحان اللہ سبحان اللہ سبحان بہت بڑا میں تک جملہ پہ لینا، بہت بڑے سوال کا جواب پہ لینا. لوگ پوچھتے ہیں جو صحابہ کتا، صحابہ دی آل کتا ہے، اولاد کتا ہے، مگر نبی دے گھرانے دے افراد اہل بیت دے ہیں 18 19 یا 22 جرا 71 72 قربان پہ باقی کون ہیں؟ کیا بات کیا بات. بات سینچ رکھا ہے باقی یا صحابہ یا صحابہ دی اولاد ہے. سبحان اللہ. حسین اللہ کہنا یا صحابہ یا صحابہ دی اولاد ہے. اتھا روکن والے صحابہ نال بنجن والے صحابہ یا روکے وہی حق کا جنہیں نال گنے وہی حق کا. اللہ اکبر کبیر. حسین دے دا بیٹھے ایک ایک چہرہ اور کہہ کوئی تیار کرا. علی اکبر آگے حج ابا میں حاضران مری چڑھتی جوانی ہے مس لہنی ہے. اللہ اکبر کبیرہ. توجہ فرماؤ عام گلتے نہیں بقیدہ بیا ذکر کرنا جیدی ساگی شکل مصطفیٰ دی صورت مصطفیٰ دی سیرت مصطفیٰ دی. علی اکبر اوپتے بانا جیدی انگلی دے ڈوڑے نبی نال ملتے ہیں نبی نال ملتے ہیں. کنڈ جو دیکھنا صحابہ پتہ لگدا نبی دی کنڈ چہرہ دیکھنا نبی دا چہرہ وہ سونے دی گل پیا کرنا. اللہ اکبر کبیرہ. جڑا منزلہ منزلہ تے جتھا جتھا نماز دا ٹائم تھا مؤذن علی اکبر ہا تے نا اللہ سبحان اللہ سبحان ایمیں تنائی حسین نے ناز کیتا علی اکبر تے. ایمیں تنائی ہاں ہمیشہ اوہے پیونگا اولاد تے ناز کریں دے جڑی چنی ہوئے فرما بردار ہوئے خدمت گزار ہوئے. ایمیں تناز نہ حسین کو علی اکبر دے. اللہ اکبر کبیرہ. ٹپا کربلا تے ادانا پڑیاں حسین بڑے ویلے ادان پڑی حسین رستے دا ادانا پڑیاں حسین. آکو حسین اللہ اکبر علی اکبر ہاں یہ سارے اچھے کم میں دا کریں دے. حسین فرمیدہ گئے علی اکبر کریں دا گئے. اے محسنہ اے اقامت پڑھ دے حسین امامت کر دیں دے. او کیڑا اوکھا ویلا حسین جلے نماز دا ٹائم ہاں اللہ حسین سے نماز. میں نے بیٹا علی اکبر جی ابا حضور میں نے تیرا کیا یاد ہے ابا یہ یادت ہوئے انہیں ساریاں کو رہنڈو میں دینا قربانی میں دینا. حسین رو پہ فرمائے نے علی اکبر میں منگ کے گدھے رسول اللہ دی بارگاہ اندر پین کے گدھے دعا منگ کے گدھے تو ساتھے میں نے نا تیرے بغیر تا اندھارا ہے. ابا حضور یادت رہو میری ذات کتھا محمد دی صفات کتھا. بے شک نانا مصطفیٰ دی صورتا اور دین راستے قربانی پیا پیش کریں نا. نانا میری قربانی قبول فرماوے تاری قربانی قبول فرماوے. حسین فرمائے ان آخری تمنائیں آخری واری اما لیلہ کوئی ملہ بن پھپی پاک اما زینب حالیہ سلام اللہ علیہ کوئی ملہ بن انہیں کرے اجازت منگ ولم میں سڑینا تیری دستار بندی کرینا میں تیری پگڑی بدھینا پر سارے کو سڑینا تے کو دین دا گھوٹ بڑینا گھوٹ بنا رب دے پیش بڑینا. سبحان اللہ سبحان اللہ. ادب والے سارے الفاظ محبت والے ادب والے لجپال حسین بھیجے. اگر بڑی لمبی بات ہے ماں جوڑا بڑھائی بدی جوڑا پوائی جائے اماں 18 سال پہلے جڑی مفسرہ بھی ہے محدثہ بھی ہے فقیہ بھی ہے راضیہ بھی ہے مردیہ بھی ہے. پھر میرے کوفے اندر مولا علی علیہ السلام کی خلافت آئی بولے آلیہ پاک قرآن کی تفسیر سبحان اللہ سبحان اللہ. فقی مسائل اور او اماں جائیں جیدی اماں اے ہوئے پالنا والی انہیں اکبر نشان کیا مسیح. اللہ اکبر. اماں پیار فرمائے حسین چھڑے ماما تسیں آؤ پھپیاں آؤ سارے گھرانے والے بینی تسیں آؤ کٹھے ہو گئے. حسین پگڑی پیا بدین دے ول بلیندہ ہے پیار دیندہ ہے تحت ہٹک بلائے پگڑی بدی شملے بنائے اور لاندی مسے داڑی ہے با اختلاف روایات تاریخ کی گل پیار کرنا چمی چھیکڑی واری مس اکبر کھڑا پتر کو پگے پدھواوے شیر دی جا پیو اکبر دا کھڑا تحت الحنک بلاوے. اے منظر دیکھ کے
शहन सकीना ते खड़ी पियो को याद दिलावे चलो हुण तां भेज चा कहीं को बाबा जेड़ा सूरा को भेजावे अल्लाहु अकबर कबीरा भेंट तांगे चाहिए पाक सुहरा जेड़ी मदीने अंदर हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दे मुकद्दस मज़ार ते दरूद पढ़ दी आई फातिहा पढ़ दी आई सलाम पढ़ दी आई पाक सुहरा इंतजार चाहिए केड़ा भीरा है जवानी चढ़े ते भेण होवे अपने घर दे अंदर इंतजार ना करे भेणी को मान होन बिरामा ते नाद होन लखा रंजकियां विच मरदी नहीं रुकदियां अमड़ी जाया लग दम दम खून को कशिश वनी मैं कई भेणी आजमाया ओ भी भेणी हन जेड़ा करबल विच नहीं लाश पिराते आया पाबंदियां हन विच खैमियां दे चुप कर दियां ज़हरा ओ मंदर अजीबा पगड़ी बत्ती दस्तार बंदी फरमाई पर दाढ़ी चुम्मी जड़ी तर्जमानी मैं वाल पिया पेश करना चुम्मी छेड़ी वारी मस अकबर कड़ा पुत्र को पगे बधवावे शेर दीजा प्यू अकबर दा बड़ा तहतल हनक बलावे मंजर देख के शहन सकीना ते खड़ी प्यू को याद दिलावे चलो हुण था भेज चा कहीं को बाबा जेड़ा सूरा को लजपाल हुसैन ने अली अकबर की तैयारी कराई आपने सवारी पे खुद कंधा ने सवार खुद सवारी पे सवार फरमाए बस एडो मेरे जुमले तवज्जो एडो सवारी रवाना थी कुछ कदम चल के जिसने खैमे के दरवाजे ते सवारी कड़ गई रुक गई निदा ये अली अकबर जरा तल्ले का देखना जरा तल्ले झुक के देख 4 या 7 साल की भेड़ पैर को पकड़ कड़िया दे अली अकबर मैं को नहीं मिलता मैं तो तेरी भेड़ मैं को तब मिल हूँ 4 साल या 7 साल की बच्ची वो छोटी अली अकबर सवारी पे सवार है अली अकबर फरमाए टाइम भेड़ बड़ा थोड़ा है मैं देता पिया निगाह विलायत ना मेरे को नाना मोहम्मद सनेदा बैठे मेरी ठम हाउस कौसर में जाम चाहिए बैठे मेरी दादी अम्मा बतूली हाउस कौसर में जाम चाहिए बैठी है उन्हें दिशा को ये धारा सा है उन्हें दा आसरा है वो सभी से पर डरते नीचे झुक दे नीचे बिक दे मैं को देर ना करा मेरा नाना इंतजार बिठा रखा है मैंने वीर मैं तेरी भेड़ मेहरबानी फरमा मैं सवारी तक तो नहीं आ सकती तो सब तेरा लाया मैं बुला तो को मिलना जिला अली अकबर तल्ले लथे छोटी भेड़ अली अकबर जमीन दे बैठे भेड़ को चुम्मे सिर चुम्मे मत्था चुम्मे प्यार कीते फरमाने हुन में कोई इजाजत है जी सोना फरमाने बला बहना जेरे वल बैठे अली अकबर फरमाने ओ बोसा अभी मैदा ए बोसा ओ भेड़ दा ये मदीने इंतजार पे फरमाने अली अकबर सवारी ते सवार थे मेरे आखिर मक्का में ये सारा टाइम लग दे ये सवारी के सवार थे सवारी रवाना थी तारीफ जाए सवारी भजी हुसैन हाय हाय सवारी भजी हुसैन पिछों बजे कुछ कदम सवारी जोर का लेकर खड़ता है पीछा ले दे बाबा नाल आंदा पे रो के दे अब्बा नमन बेटा वन में राधियां बल पिछो क्यों आते पे फरमाए ने बेटा हाँ आज तू हो में हम मेरी जाते तू हो में हम मेरी जाते मैं हूँ तेरी जाते मैं देखा हाँ जब मसला दा बचड़ा शहादत वास्ते क्या वेंदा होवे सामने पत्ता होवे जालिम मौजूदन ओ कातिल मौजूदन सिन्नान वाले मौजूदन जिरना और तेग और तलवार वाले मौजूदन नेज़े फाले वाले मौजूदन मैं गुएल में अकबर ने फटना कोई नहीं तू हो मेरी जाते मैं हूँ तेरी जाते मैं देखा तू खड़दा की नहीं मैं वेदा जवान बचड़े औखे टुरेंदन मगर हुसैन ने नबी दे दीन दी इज्जत वास्ते अली अकबर भी कुर्बान कर छोड़ी और याद रखना इवें दा नाम हुसैन दा जिंदा कहना लईन दा नाम है तो लोग लानत भेजे यजीद दा नाम है तो लोग लानत भेजे हुसैन दा नाम है तो लोग दरूद भेजे
باہر بھی جاندے محفل دے وچ بھی جاندے ذکر اہل بیت کریں دے مطلب کہیں ذہن آوے یہ سب سب ذکر حسین دی محفل سجاون یہی عبادت ہے میں کہ ہاں جہاں ممبر تے بیٹھ کے رسول ذکر فرماوے اون دا سپیشل ذکر کرن تے خدائے خوش تھی تے محمد مصطفی سبحان اللہ سبحان اللہ قیامت تک آباد رہے گا آستانہ حسین کا جہنم میں کبھی نہ جائے گا دیوانہ حسین کا اے ایمان والو مدد حاصل کرو صبر ہو نماز کریں اللہ فرمائے میں صابرین کے نال صبر جنان دے پلے ہوں دے رب نہ دے راضی ہوئے رسول دا گھرانہ راضی ہوئے سلامت رہو ہمیشہ آباد شاد رہو یہ اگے اعلان صاحب نقیب محفل نے فرمائے ان ایک نکا جو اعلان میں کر رہی ہوں جو میرے نال اقبال مہمان ہے یہ نابینا بھی ہے ہارٹ دا مریض بھی ہے حافظ قدر عباس چشتی لالی سن کروڑ دا بچہ ہے آج جی 10 بجے میں نے کو لوائے یہ ہوتا تو بہان ہے نا سونا وسیلے ہوندہ چلو یہ وسیلے نال دوا علاج معالجہ معذور ہے میں کو دعا دیں دے دعا کو دعا دے سی اللہ حاضر قبول کرے تو سو سمات فرما دو دے دو مصرے قصیدے دے میں کو آکر دی لوڑ کہنی اللہ تو کو سلامت رکھے